ilaahay diinta islaamna qof nool male ma isan walo kale guuran kuur haye waxay sidaas ay ku dhacaan madan in cusub ay yimid ciidan kii dhamaad oo gufistan loo galay faant adad iman la xitaa ku dil la xitaa ninkaas waa ay cusub ciidan ninkan aad aragtaan waa isbitaal ratan magaca oo kaliya ayuu isbitaal ka yahay laakiin wax sharci ah kuma dhaqmo lacag darteed ninkan wax walba ayuu sameyn karaa xariga dilka garaacista iyo kufsigaba waana nin aqli badan sirtiisana booliska meela mar walba waalad wuxuu raba ayuuna sameeyaa waayay waayay ana 10 dhigi doon ninka wariyada ordaan ninka soo dila steady steady hadaan waxa ku dejinaa madane waxaan ku sheegayaa 4000 oo dadada ayaa ku cadeynaya hadii aad talaabo qaldan qaadid waxaad ogaanaysaa in doorashadaada ay eber noqon doonto si maskaxiyana ku shaqa si aad tartiib tartiib ah ma fahantay taas aan ku sheegi lahaa aniga wasiir waa maxay wax dhacaya aniga dubay kuma darsan inaad dhibaatada igu fiirsid oo maxaa dhacay sheeg askariga xun waa inaad iga qabataa waa ogtay 4000 oo taageero inaan leeyahay aniga haddii aad ka weysana ogow inaad shalaan aan ku sheega kuwan iyagoo indhaha shanta yihiin oo ninkan ka guuleysaa inta uu duceysina waxa ma arkaayo waxaan ku weydiiyey aw gabadheedii way maqan tahay inanteena laakiin soo aniga kuma dhihin ama ra'anteedi guriga kama bixi karta gabadheeda ii sheeg kuleejka ayaa arrin muhiima looga soo sheegay marka sidaas darteed ayaa guriga u baxday wariyaha magax dhukuru ma jeegi miya waa maxay dhaqtarnimadii waxaad ka hadlaysid naga daadigu soo kuma oran inanta waxba soo baranaysaa nafsadeeda inaan fici doontaan waaye aawa ayadii meesha tababarka ayay aadee bukaanka waqtigiisa waa inaad daawada siisaa waayahay marwo waariya ay sabaa tahay de naa ninkan hadalkaa garan maya hadal u garanay kula hadal waaya waay see tahay mudana adi ii waran baxaalada iga sheeg waxaan idin sheegaa meeshaan 10 daqiiqo gudud ala kala raran kuur hoo maxaa dhacayna ii sheeg baad mudane maxaa loo kala rooraya are manduwe gabsaarki waafakalayaday
ده حقيقة بحضي موشي ميلانا يتاقنيت كلي دي واتا هالك فردي دي مدو محام ميشن كلي قاكا قوانا يسا مين نانتا قين دي بلاك صاحب ميشن سيدا ايو قرح بدانتا هاي تشوغن اذيو معاي هاي صاحب بلاك عدك شمبرتا رومانسك سوما موددنا aniga codkeeda aad ayaan u xiisayaa markaan dhawaaq u dirina midka igu soo celisa ayaa ka macaan ma balay war ee studio muujisan gelinay aro way adiga markaa dhahde ha dhahde studio aro عطكيك مكاشينا وان كو تشيلاي اني سيدي دوتك غريب كا جعيلك ما بقي ما يبا انا قادك كومود شمبرت ايان جعلاده هديات شمبرت جعش هي وايه اني انا وان كاسي تكيا يا وي ويل كان نا هيد شمبرت انا يري ايو صوت دبا غلنا عسكن دلحي ساو سعنا نو ارو ارو قاعد نو سكري ايا ايا اوليغو سانتريسك تاني بي قرسان ايسا أدنك توجيه وحنا ذو دان محيط واحد سمين إنسان أدنك مين إنسان تهو نقطة دون إنسان نديك على وسطه مايا مايا أنا تني ساكع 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 وحنا كوجو حكون نقف كود الصمرة إلى إلى سيون الله مايا أنا جهران وش يعني جبران صاحب لا تاين نجا قرن إنسان سمع عرق تاني مكبا أنا واحد عائلة ملهي وحنا صاحب لا أنا ملها هذا يصير على تايوان هذا حنا كنا دانا عاد سمين إنسان أوكي وان 2 3 اذر واكو جعلان لا وحي راح يشد مليين ملك ستكت اي لازم اي دغه ودا مدو يا ما كو دعاي ادنك مسول وحنا ودن وليبو ادنك مدحينا كو دعين اساك جعلك كو دو تاغن يا جعلك من جعلك قدرات نسير الى ربي وكتو انك لا ني غرتي وقدام قدام وقدام صح يسافر هالمر وقتو هالمر لي هالمر لي هالمر لي اكثر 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 يا كلكر هالمر لي لا لا غاديك هيك ها ما لك يا مهري باني وين دوسع عوي مال وين دوسع مين كاري يبدا وين دوسع لي انا ما حكو كل عمل ساكتي ادقيا اوك جاراي لندمنا لكرا اي لاف يو اه اوكي يا ميا سوغنا كاسعلني يا ضي احنا عسى استقنعت قبل دك دونيسا وري قام سدي قبل انا جاراي سان واركي اي لاف سيدادي وجوك لهي بطي وبرجي وحنا شلون يابا ادير وك بري اغرال نقابلان اي شي دبي انا كجعل انا انت نلاقني انا رجلهن رجد اي شي او اني ما قاصدتي بل يري صحسي كلي لهم لكن كاسيده وان سلامي ورو بلا سلامي يجيجي يا سلطان انا يا بي يا سو كل كن غوري واحد دا اي لاف يو ما قال انا يا سو قلت لهم صح ابيك وكله تنى قنا فور قادينك بلا مسين نو انا قلت انت بوناي قبل وين السلامي ورا ما حد ما شوف اذا كعنا مع وطا ما اسكن ماشي ودي استاغ كنت هذا انا استاغ قرون استاغ شيك بوس كان افلي وجد تناك ابا ماشي استاغ دخس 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 ساعه حقوق مقصوده ويا بي انت قلت لي سؤال ها هاي مقعاقه حمدي ابو ما واش صحنت هاي قال وران ما قادر بتاع ذيك هاي ادي انا اقول لي مليت انا قسمه هي اي خص انا شن لا تنجرا ادي انا يشك ما قجبتها اي جمال لنا انا بين لو ايتها ورا ما كحشين اسمها قبل ان يرى انا قلت تسك دي صار ان يرى شن لا ترى شيغنسا عيب ما كبقس ميا تذكرت ميدا كو شيغا قبل لا سنت ترى شن لا تنجرا وكو جعلان اي لف
قال أني أحدنا قبلها مساكين تمحى أسوق جليوسا مدني أنا بس كي جناب وراد قذالة جت قذالة فريسة قبلها إن السلامي ده كان اللي يبناي ما بيأمنين عبد القادر أفقوي إن أنا هاي أنيقة وراني حتى مكو أمنه يعني. حتى أدا ها محاجر عبد القادر ولا شيء واني أنا وأول تكيد كسينو كسوسي لكن أنا عشر نقدون محاكو قول دعاي محاد باريسا حقي وصعة المسوليقة وحنا الشيء قد محالا بسنتي تيكيدة دي ايا ايقا دومي نينكا سيون تيكي ناسي انا عاونا حلبو شيقينا مايا ناقا اها مستوى وركيت كباح ارض مصوبة هاي كالي كودا سوق سيدان فضوضا abu waxa ku dheena anag tigdideena anaga dhuma gabdhaanahay nacaawi waa ku baryeena please waa ku baryeena yari magacaaga isa baas dhaqso magacaaga waxaad ka doonaysaa hadaan sheegin jawaab ku baryeena okay katama katama ha adiga dad afkooyte aniga katama maxay ii diidaya adigana magaca ifisatama adigana baxsantama adigana raxtama adigana adigana asatama maxay tiri adi urud dhe tamam yahay taa urud ka xigeen oo haday siistay kulligin musqusha is raaca musqula waxaan ina doos sameeyo wayna sameeysan kale haddi aa ogina jidina ahna bal kale ahla haa tikid kale sawale abba bay af guud ma gudaha ku jirtee haa madane ay bashale gabdo hada wan in badbadi aniga khatar sameeyay haa قبل هذا بورسين كنا ننسيه ما يفهمتين. زين قصيز. معنا بورسين أيام هوا. يا متوين كان ترى بعدين هل مرة ملسيه جملة أو كذا. إن مدن وانك سلامي. يا كان دعوله يا ملها. مدن إيه؟ وحمة مغلا ملها كان. وكذا قاله. أوه. دمي اوه مدن اوك سلام يا اعوذ بالله من امي مدن لا لا يا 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 ايمي شك مدن مغايغه وا بني قبل ايان كيمت شقان كاس ودونتي وحول انا نم لوقلو ما سوغليس مغايغه شفت ميه معناها غير هذا كان بارك كوغلو ويل كان وا ويل كي ما مقله حدي ا شخص يويسن وا كرباحه حيوان يو للفو على غابتشي هذا شغل سيوي سيدنا لكسيغان كو دفن هاد بوها مقلي سا وركيغا وركي او دبيو شقدان يرميا واحد سغليا سا اوغو هاد ويلكان انو كترسين يا فاميلكي او ويلكي ويا اوغو ويلكان وا متعلم وانا ني شهاده هستو وحونا دورتا شقداده وانا كو قسبنتا ان هاد شقدا سيسد هاد بوغو ميداسي وا دغنين كفيسو هادلكيغا وا وجدا نك وا كاوابي وحان كادين ميل سر جير خطران كادين لكن وا سوبين زمرت كارما اسكا خصل لا افكلا او كل فر مفهمي مرك خصك بعد سؤال سكويدينا هذا السؤال ورس ارقدي اصبح من نولي هرت او وا نولي ها وجي جسدل وا دي سكورك دبي وان جيرو اوغا كبدا هرتودي وفريحي سجدي ولي ما يدارو يا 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 مدن مركز اوك سودر انت كينا محمد اسا ميشن ان عاد وما ديا وشيك وحدي اسياد سودر ما تشقوا كسيلاي لا قاعد ايغا تكبح لكن مدن معناه هيغ وحن كودا وربحا ودا وجيه ور وجيه ورا وجوكس ميشا ان لو راعي بسم الله ور نغتك على ودين هاي ريريو محاي بوخا انفوضا ميشان كجرو ايشك مدن المي كولاجكو اي وحفوضو ان الله الله يدفع قوسك اي كوان سان لو مالنك سان انفوضا اي وضا يا ابو مدن كوان انيقا كل اي لابطو ماي لكن وحنك الدنيا مركان تو مكدب انا شقي سيس اولي بكرتي دي اي وسيس واكو سيا شقه ديب اتو مكرت حد اناك شقي سينا وريه وريه كل اي انتو خما اياتين اي المحاسوب يسا هو بحر ما اي كان ربتا كالي انا يسيري دو مركان دقالما اي موسيق لان ما دقالما حد كوان فرسا محاوي موسيق دقالما اي ولي ما بشي عشان لم الا وانا اوليك يا فرسا كان وحاسا وذا وريه اذين كم حد اسكم ودين اقيقا ايماني سن ميسانا واحد دوني سن انا تقشق شادين سوما الو بي وقبريه عيبنا انا مرشدنا اي اي دابرتي يا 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 منولي اسوح جرحان شعمل لغو سوق مين بترقي ان هستو قدو يسنا اي اي قدام اسحان اسم هاد مي هست كرتا انا اي هست دا اربا اي هست تقصار كان ورا هست الله صار شد اسبحان
جبتك واحد وقتك انت ميسك سعود كلك ان انا هل انكريبي टी शर्ट पे मिलता है ओ मुंडा मेरा टी शर्ट पे सपनों में मिलती है ओ कुड़ी मेरी सपनों में मिलती है टी शर्ट पे मिलता है ओ मुंडा मेरा टी शर्ट पे मिलता है उछल के कूद के हाथ घुमा के तुम्हारे हीरो लात घुमा के उछल के कूद के हाथ घुमा के गुंडों को मारे हीरो लात घुमा के अरे मुंह तोड़ अरे हाथ तोड़ अरे तेज धपा दो मार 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 बना दे उसका भुर्ता रुक रुक जा भाई अगर इसे इतना मारेगा तो ये तो मर जाएगा ना क्या एक्शन था यार थैंक यू बॉस मदन है वाह कबासत सन अब शक कोई मान तो नो सलन शरद कोरे बस هاوي مالنا شخينسا قريا وحول بجينسا لكن قراء يخذي عش بالله شو كله سا وقال تاس مقتها سو واحد يا شخيني أسر تيار سكولك هذه سا هدي هالما نخلط أجشدنا بس هذا لا يقولنا مقتها تاس ساس ديرالي قطها شخص هسا كرسا هو هالشيء ما صدق سوريا واخ مجدد مانت جورنال غودين الوكسولوجي مجدد صبر كذا فولا واغوله ست غبرتين او مدو كلمه لو صغره او مغ ابا ما حلو وري ابا مغيس ابا مليد مي هادادي حتى لي محسن اني الانت سيده لو اخون سنه ادي بارتانو كلي مردم هاي لي ايمانين يغو اي ماركيز أبا سويل هالي دقم وايا أبا محاكم عنا دان مجي اسمه شان لغو سقرين هذي قابو قولستي وحاتا قبدين وقو ريسة فميل كينا تتوريسة نقطة قبدي ذي ما انتا دي هويدا نولان لهيد آدا يقو فرح لهيدا يدا سواحة ناكسان مدني ومجي عيقو اسم طورتان oo shaqada hore loogu joojiyay haddana dib ugu soo laabtay muddo ayaan raadinayay inaan kula kulmo maantana waa kula kulmaan oo ku faraxsanahay bellaata lulu buriyay oo haddana soo taaganayaa tahay wareya adiga ninkan shaqo ma weesa kan shaqeeyaa oo waa shaqo ana oo hayo dulqas iyo haa aamusa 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 ninkan aniga ayaa shaqo u hayo musqulaha ayuu u dhaqayaa si aanan loo dhihin talihii la buriyay شغال عن أيها هسه ما فهمت شغله ويلي بعكوس ديمان كوع سيو وريا جو هاي مظنة رايشين في عالس سيو هاي نكان تذكرنا وما شغله هاي أيو قاسية هاي شخص هات سبع وجود وست أقوى إن شخص أنا كابوري هاي.
filinka action kiisu wuxuu yahay atora waa inuu si xoog ah mooto wada. إنه بعد ما صورا كلا ما أها هيريدن وقتها حتى هم قسمتي أنا أدري على ذيك الصور مغنيك شغلة إيه عزلية صباح صباح حتى يرى صباح نود نود صباح سيدة مغني واكن وكوكين سيدة بسيدة وكوكين قفت أنا مساحة تابا عزيز وسنة وريا ما حدا غلط ما قال لي شراب أوكي بيل ويركن يسي أوكي وكوسي مغني هذا مستيا جاوة هلو مدني دلبك دي دي تودن دمان ووذيكي يا يا محاوة يا وحان كانتا ما ايو ايجي واو اذا يقر حبذي هاي يا وكا جاوة رسكي هو علاطة ذي خبص ما أنت أديك عن كوريا ديناي ماشي محاك قمني سا علاطة أنا قديم اسميها أوكي أدو قرع بدنياي إن بعد ما يرك وراك تما استاقنو أوكي ديا علاطة قالوا هاي وقامين كتما تنكفتن ماهيا تن عير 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 ما ديش يقرأ هيا يرك عم قدال هيا محاسم ماهي أنا ماها تنوى شاكا ما وريال شاكدا ود كاميلا اني اريت بومبلا اني هي قيمين بومبلا قيمه ورافر بقر بي سو جوجيت كان افر بقر بي سو بي حد كان اي بنانك افر بقر بي كما جوجي بحرت حتى بنانك جوجي انتو كجوجي اي آه ما يبرز افر بقر بي سو جاسين هذه شاكدا اوكتو غمد سمين ريت معدي لعكتو اني ابي هنا وما ست مدنا ما انت ود بتبايسي اد بتبايسي محمد ادي يا تاي شيك اني غير اريت ريان هي ولي وحق بارك اديكو موتو سيف يعني وداي وكلن دحبا هاي جامك فيلم سمينة سادة أنا أولي لكن ما كفكر أني إنا أطور نقضى هل دقيقة حتى اسمه دي هن أطور نقضى سمينة ورأني أني أطور مجلسة أكشن يرى يجلسة أكشن يرى وحير لما نجلسة أكشن يرى يجلسة هذه أكشن كانت ستكبع حسنة وحاد كوب بلان قادة هل ملينة أكشن ها هل ملينة قادة نيسا مفاتي كاركي قنواكنا إلو سوء حرير مركا يبتدي وي سوء كرتا هاي هلا بلاوي جو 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 هذه كنا محكوك دعما ما ضحكوا رفتا فير سام ما طلعوا ذا ما تسام لو ذا مع القبر تجا كده وحلم على الشيء هذا ورا هذه كنا أيها بديف كو أركي فير هذه كس ما تقول مو كسي سيدا تور يا كادي كذي وانك سلام مدنى وانك قاضي دايركتر واكن انيكا كوشيغاي هاي اديك انا وانك سلام بني اديك انا واحد تستاي مباهنا او كيس مدنى كل يوم ود ما زنتين وانا السلام ماشي انا بالسلام بنو كب حسيتي انا كنا هاي لحقتي سي تقصو لحقت مركو شوتين كدما هذا لم كسينيو هاي هذا محن قبره ايش يقول هاي سرت اسوجدا سرت اسكسوبودي سرت انكلتو كنا عبرك زود ما ور سرت اسكسوبودي انا كنا هاي سرت اسمك اسكسوبودي لا سرت انكلتو كنا سامفيتي وحاس دن هدي ان سمي لحقتي قادنا ايش هي اديكا قادناينو سينكو قادنا يا حقاً كسب حقاً كده أنا نول ما بجري ما إحساس ما هذا قطرة أنا بلي الله ده نين أغلب أنا واحد من صاحبة موبايل كيس أقبل أوكي مدن جبرتا تلفون كوسا درت هلا ها أبا وحن كوسا كراعي
maanta fasalka ayaan ku soo yara habsameeyay waayo hawl yar ayaan leenahay marka sidaa ula saabo intaasan ku sheegi rabay ma fahantay aabo leen ma taleefan iyo soo dirta gabadheeda iska bar waxa baraneys waa maadsantahay aabo waxay leedahay waa soo daaha saas ula socod haye haye baraabar ata adabo ogow haye mudan baraabar jawaabta casharka si fiican ayaad u bixisay waa maadsantahay telefoonka waa ku soo daaday saaxiibka ma la hadlaysay wax saaxiib ma lihi hore ayaan kuugu sheegay maxaad ugu xanaaqaysaa inaad jecel yahay tawaacaad oo fashion yaa wax fansiinaya ihi qoftaan waqtigeedii buuq akhrisay ku dhamaysatay waxaa loo joogin waa runtii saaxiib aniga nolosheyda iyo jacaylkayga iyo wax walba waxaan ka dhigtay waxbarashadayda naga daadheesha saaxiib waad ogtahay walaal aabbahay inuu siyaasi yahay hadduu ogaado inaan jecel jacayl iyo wax luuqyada ku samaynayna nin aanan doonin ayuu ugu dareeyaa taasna ma doonaya inay dhacdo aniga marka saaxiibeya hadalladan waa laayac niga daga dawadan iga daay waa idin bareeyaa waa codsi mar kale ku soo dhawaada barnaamijkii dhallinyarada oo anigu aan idiin daadihin jiray mar walba haddana waxaan doonaynaa inaan dhallinyarada magaalada joogtaan wareegsana mudane waxaan ku weydiinaynaa su-aal waxaan ku weydiinayaa su-aal su-aasha dadka ka jawaabtana waxa loola heesa waa lagu shiday aad jeceshay adigu waa ogolahay magaca yaa kulolo aniga aniga cidiila nool waxa waaye hooyaday aabahay abtigay walaalkay adeerkay ayeeday kulliyi sideeba ku dhacday macnaha way dhinteeno laakiin sideebada nooshahay adigoon dadsidee noosha maxaa waaye haddayba dhinteen aniga maxaa farxadii diidee waa inaan noolaadaa waa inaan farxaa ilaan keligeen ahay korbana ma waro sidaas darteed ayaanba waxaan ku noqday xidiga magaalada haye waaw maxaa ku xigay isheeg jacaylka sideebad ku tahay jacaylkaagaahay su-aal ayay yahay saaxiibtinimo sideeba tahay saaxiibtinimo sanadkaa jirto gacan ayay kusoo tagaan jecel ee lagu soo bandhigana anigana kama helo waxaasno sideeda waa necbahay ma jecli adiga wax cadow miyaad leedahay ii sheeg oo jacaylka dhinaciisa ha aniga cadow ayaan leeyahay halka cadowna waxaa lahaa katama aniga khasaaraya 400 rubis ayaad ii geystay laakiin kuma dhaafaayo aniga waa iska bixinaya kow ayaan kaa siinaya meeshaan kugu arko kuma dhaafaayo haddana cadowgayga waa adiga qofa adiga ahayn malihi kow ayaan kaa siinaya mana ku dayn doono waxaan kala dala socdaa show inaad fiirsanaysa haddaad dabis iska jir waxaad ogataa inaan guri kugu imanay adina ku xagnay waa ku cunaya ma ku dhaafay waa ku neebay katama katama jinya kurida balan way haye katama adiga ninkan deen waad ka qaadatay deentiisina maad siin waxay dani kugu jirta inaad 400 siiso haddii kale godkaad gasho ayuu kaa dabageli doonaa midda kale waxaan ku weydiinaya maxaa ku haray wax kaleto ii haray hadda ma sheegaayo qaas ayay ii yihiin gebi ahaantoodba saaxiibayaalo saddex isho aniga galaaska ciyaarta maan tegiyoo maad shaqaysatid adiga maxaa la shaqeeyaan haddii wax la shaqeeyana wax yariiso wax lagu cuni karinay ku siinayaan oo qabso haddana adana shilin maa siisa naga tagaa ku dhahay wax shilin lagu cuni karo maaa kale waa la yaqaanaa waxay garaabo ku kataan ay raadinayaan iskada aniga ayaa wax cuno soo siinay saabax inkeen waxaad keesh waxba ayga siinin fadhi saaba halkan haye waiter sheeka i wada ya okay kana iska hubiye doqonka ina soo jeedi in kaleeto inaan hubi waayno warhead waxaan ku weydiiyey baalka laga eeganay ke waxay keenaysaa mataqaana jiis ay keenay hambeger ay keenay ekstra hambeger ay keenay dadan xitaa waxay keenay mataqaana kabaab ay keenay malaay ay keenay briis ay keenay bas ay keenay wuf baraa xitaa bas balbalar way gusay wariy adiga kale waxa ku dirsada kuleel ahaadan iimaanka alla ka qaadi halana marka dalbanaysa ama dhigso midda kale waxaan ku sheegay ilmaha yar wuxuu kaa dalbado waa inaad keentaa shaqadaada qabsaya waaya waaya maanta adaa iskala berinaani waay hawar yaray baahila iga keentayanama wax qalad ah ku hadline ay dhigayso waanaad halkan sii fadhida anigana hablaha saaxiibaday waan tagaya lacagtan kasoo qaaday okay waaya iga dhuumanaya wariya maxaa meeshan ku fadhiisay keliga ii sheeg meeshan anaa mas-uulka eed moogid mayaad aamus aw qofta kula fadhiday ii sheeg xageed waa baxdina oo iyada masaakiin u miciinta waay soo maha anaa shaqadiina aqaana kabtiina adaana gashanin hadda idinka shaqaysanaa labadiina fiirsa maxaa samey rabtaa jinia qabtaa wariya duuba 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 kasi kasi
ee malayga macaan way baa keen aad dhimiye waraay isoo kokol si li dal macaan kokol si ya waxaan u dhaan tamaan ku marbisa marbisa laga raba ee aniga xaqanka keenay waxa soo lacag aniga inanka yar kaliya xaqsiba hoodi 15 aniga dalaba la yidiibay dalabka keenay aniga kacan yams ومعقول ماها وي بحيا كان لعقت لعقت لا باهي اي وحير يرسك صاحي بدك انت قال لعقتك سو قاد ما انك امين اي انا قا كراعي كاميرا يس يا حقك قال كان ما انت تبون كن ربسكي هذا انك بحر بوي اريا يغد كو كور موتري دور موتري قا سرا كتا ان انت هذا كور افر بقول ربسي جلسي لكن ما كاي لما كان توغا وين اتاي جاري سنه كويستا ما في انت لا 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 جاو اه سوق او سي براني كان كان توندر كان بحنا توندر توندر سيكلو حمد خاني كان كان سوق راه سوق براني ام حنكو بس ورا براني بس ما قطوه ما تنادي ما نكاس نكي مالتي بارك نو غرا عايوا walaalkii ayaa soo dishi maxaarta markadna magaalada caadi ku martida laakiin maanta ana cashar weyn ku dhiga ora ebwayno kaliye ay adinka dhana ma ugu goobnaysin maxaa ku soo way haddii ninkan aa kuligii ku goobatin ciyaarta macaan ma lahaanayso waxaan rabaa mataqana hal inaa ugu tagtino ciyaarta macaan aa ka dhigtin am aysin sidii hooyadii soo xasuustay laakiin walaal waa kubriya hooyadii soo xasuustay walaalayaal waa kubriya gacna ay qaadinay shaqadan ka dahan walaal burinaya waa kubriya laakiin noloshii no dhan 3 daqiiqo ayaan ku soo afkarayaa hey gudey miskan هذا كله عقد دي وابتك جلعتيني أفر أفر اسكو سكر ترى أفر أفر وقت أيام سعود رصد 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 جانسة نقوستا musiclan ayo dagaalamee saadi ma hadhaayna mar mar ka raaniga musiclan ayaan xishkeed music nay chaaye waan shaqadeen ayo goska kada ala sigsi kun ayo سي عمل يا صاحب يا هل دقيقة ايان اثر قف كتم ايان لمن ينمي يقفل جديد بحاد عنك لبن قفة ورسان بس انا اتيقل ويا حالي انا يقول لسي وريا حالي ويلي سادك ايشي وعلو يموت ساد ميشا لبن يعني يا ايشي على الغاص ايقا صفورتك ايقا كان على الحماء ايقا دي لي رباب
way mudan gabadha way maadnaa aba gabadha saacadan xagee ka timid aba kulajka ku saabsame ee mudan gabadha arintii gaar ku murtsatido bani gabadha lacagta kulayd ma xasuusataa ha way ku keentay iyada dhameystiran runtaa miya ha waa taalka fadhida waxaan u maleynayaa inay ayada iga baqday aniga saaxibkay saaxibkay maxaa ku daran niyo waxaan rabaa mataqaana gabadha saaxibtay xaq fadhiiso marka waxaan rabaa inay igu geeso raaqadan yaa bariyaano wariya yadii mudani war aniga waan ku jiraa aan ma qabto aad iska dhigayaa qabaan ogaa inaad noocan ahayn laakiin waa ku bariyaa dadkay u qabno waa taas xaqay fadhiisano xaqa waa ku bariyaa saaxib adawgeegi saaxiibadeed waa isma ha ha igu daa aniga ku raaxay wax i tusay katamaa waan imid tahay islaagtada ugu sii amaan si way hey hadalkaagu waa fiican laakiin biitsaagu waa baarix shalay darad weeyaa waxani idiga siiray meeshan waxad keliisa wax walba oo fresh sida adigu kale ha macnaheedu waa fanta umalaynaya okay cunaya bilowno jaw idiga sta hadba anigu wan tagaa dikal aabay ugu qeylinaya aabo halka angali oo aabki bani warabni waxa qadada gabar kale oo gulis waa qaadatay katamati la ay katamati hey hey nasi hablaati saaxibtay warqad iyo biyo qulay arlam adim awjeeda saaxib wana sib xuntaano jaa arbax nasiibka doora ku dhusta ay cuntada aad iyo macaan buu ka sidaadan kale ha gabadheedii adiga ayaan kugu tagay gudaha soo gal inaan kula darba iyo aan gabadheeda cuntada ma doonayo hayaab ya ninka u jeedo arfit waxaan ku keenay inaad sawirkiisa aragtid waan ninku guursan rabo reerkiisoo dhalna waan in dawladdu u shaqeeyo bish soo socotana tobankeeda waxaan dhacay arooskiina miifantay ya wariyada idiga sawirkiga maqla waxaan rabaa arooska inaad qabqabadiisa kulli aad dhameystirtaan waxaan rabaa farxad inay ku dhamaato oo si fiican loo guuriyo gabadheeda arooskeeda ogaada midas abba maxayta nafsi baba go'anka degdega midkan ma xaqalada aan sameeyay khalad kaaga shay adiga ba suudi dinari hey usha gabadha khalad kaaga shay wacday maalin dhawayte moota ay saarnayd nin ayaan la saarnay ma yaabo khalada fan sante aniga ninkaas nin biitsa aanus adii oo soo waxba kaala dhexeyd maxaa warqadan buuga dhexeyd ma abuu li qadeed fansin taaniga ninkaas aniga waxba naga ma dhexeyn horay aams sidaad bunaadi gacmaha miyad aams waxaan odhan adiga madaxaaga ayaa u dhaceen adiga ayaa naraali ka aniga iskool kuma dirsanayn inay wax jicil jicil laakiin waxaan u diray inay wax baro sidaas loo socdo waa digriintu u dambaysay waxbaashada ma majirto adiga qaladeed aams عم سايق دبا حدين امرك ان امر سوق صارين وانا امرك هو دبي مدو تعب كاغي وحفرشاد حتى قساره ميا صاحب مرحله تدور ورقه ماشي كو غلدف كانو دم كو مو غاده اسا كتنبه وها سو دم وما خشوع ان كمقدي تاسيم ايد انت له يري ادق يسكنو okay waan ku salaam urada reerta ma xaaladda ka waran jeegis okay way ka tama shalay warqad uu saaxiibkii leeyahay ayaan buugaaga si qaldan u galiyay waliba ku talagal uma sameeynin asagana waxa uu talagalay saaxiibadiisa ya aa hmm ang kuma dayna ma xaqda qofku baa shalay dhul maxaa soo yeelaysa waxa aan u shoonay baa waxa aan talo kuma la go'do si kaamar ya war dhigaysan casiyo adiga darta ayay nolosheedu dhin u baabaday waxaad ogaataa hadduu arooskaas dhacayna aniga isdiliyo markaad dhinta kadibna qaladkaaga adiga ayaa dib u xasuusan doona laakiin aniga waxa sidaa inay dhacayaan horey moogeen waxaan ka xumahay waxbarashada maanta aad aniga dartay ku weysay farxad walba kaalintay aniga dib kugu soo celinaya
وانا بلانا كاغادي ان صاحبو ادي محاسن او فكرو سا اروس انا باجي كرا لوقت اي عندك سو جيوي كا اروس اي شك يا وا ما لا سوتا نيكا اروس اي اسبيتور عارفن اني عارفين اه اي اي نيكا زت حتى وعنا من غير تيرو يدك نيكا سمو في وحا بقدر تحدي سلانت مارت ادي حبت اي عندك وا كوري سال بندوق سبك كا غليا مغو معنا انت خطر خطر اسكو ملاي حتى وحا لا يابا ناغا جيتك مراي حتى اني كل دعان يا غي بس كده انا فكر اني نقول باهي هي هلو ها هلا اسبيتور عارفين ميا ها سؤال مقعي وابني وحرب انا كلها ولي سيقوني ان اذيك كلها هذلو صاحب بني حضرتها ماشي دي اقشت ما حدش يقدون تانا صاحب بني وموقي وحا انكو هذلي دونا ملكا ماشي تاو لكن مهيمة دي دوحتاي اروس كسنا باجي صاحب ميت مقوشيقا ها ايشيك دو لعلا ماشي انا ملكا انقلا هذي قصارة يدي ماشي كدعو وانا مسؤولية تختيك بنانكا قداي waraniga miska hadlay duqayo kan ayaan ka hadlay aniga ya dibaatsan waxa kanta warqada adiga qortay mudane taliya usab imahay iska yaray saab ke bani waxba ismurjiniya wa gulisani ta way way subax hanagsan ma subax hanagsan mudane ninka gursan soo adiga maahan ha ma hadarna en sidoo shiga en tali waxa raba en inaan adiga en yaqti waqti ay igu socdo soo hadalno en tali mandu aroskeed adiga en ma baati kartaan ii sheeg maxay dhafi ya aroska aroskaaga baaji ah adiga ruun ma hadii ka taane dabal ma taadi maxaa kugu dhacay nin dhan oo weyn ah hor imaanaysa waxaad leedahay arooskaaga baaji waxaad mid soo aanay sameeyaa dabalnimada haddana waxaad ii keentaa arooskaaga haddartan iska baaji waliba adiga gacantaada ku burburay maadan mid tasmid akreelay ma aniga aniga imantu waa si cala jicala naga dhaxay ani ayada madan ay aamin wa kubre ya hooyo maayay inta tikbanaa gabadha ma dayo qofka gabadhaan dhalay qof taajiray aad dhalay waxaan lagu talagalay anigoo kale anigoo noocaan lagu talagalay waxaan rabaa inaan kool koolisada boqoradiyo kale laakiin adiga maxaa u qaban kartaa hordore wax aad u qaban karto haba yaraatay maba jirtaa aan ku dhahay marka waxa lagaaga baahan yahay gabadhaan inaad iska ilowdo adiga oo aad iska baxdo haye iska bax socee ha si gurs wad gursan kartaa xoraatay laakiin maanta aniga waxaan ku sheegay hadda mandu waayo adduunyada inaan waxba ka qabanayni gurigayga waa isdilaya ogow inaan isdilayo adduunyada ka tagayo haddii aan aniga isdilana mas-uuliyadda adiga qaadaysid waayo aniga laanteed ma noolaan gaad noloshaana waxba ma i dareyso waan nimanaya waan isdilaya aniga bas waa dhimashay soo baxday hadda way ii gashay wixii dhimana asaga dhamaystiraya babla ha
سكول كامل دي كتا هو دي كتا يقول سوي إير كرتا أدي التايم يشكت ذو يا وازي أنا يعني قرص لا يا أنا أنت ميقول إير كرتا دي هاي وقف سوي أنا شك ما شام يجوك سو هذا هلو تلي خسارة يا نسو قرتي دب أيا كعي دب كاسم لما خصا يا خود انتين نجس قر تلي أكبرين هلو هلو هذا كتا يسوك هدو كوي مانا مانتا مالتي سكول كي يقدم كل كاس قرصته واسي بران كرتا واح فرشا مايا مدع عايسو قبرتي مدو مدو قبرتي خوفا بنان كجو يا يوي هاي كي قرص لاي واي كي باي دبتي غون ورهد محاك عقل دنمتك لقبرتان قرصيني ايو يالا محاوتي رمان انا قد هاي ادقا كسو يدي معلنك انا استراح وقدا واسجعل لقبرتاس اسم تورا كالا دك موالنتا محيسة يا معناهاك اوس امس هوس عربك اقول لك هذيك لا تقسو ترى ونديليه ايه وحنا تسمين اسم محادو ليش يدى اي شيء يعني ودك اللي امن بنانين ودك اللي ابنان تاسي اهد ادقا انا قنفت اي ويك انت موالنت انك اسو ونديليه ايه سمين دو انا وحن وحن سمي بلانتا كاقد اوكلي انا اوفيه تذك لان دو اسو ترى سكول مدوحك لها واسجعلنا ويك اسو اوكليه ودك اللي امكو بتباد كرنا تاسوا إذا جس واحد أرني هابي راتم متشرتان كور إيه وقاعد كوش. وأكبري من دو إفهم هذه كلت أراس كاج ما بقنا وده كلي أنكوا جوجي كرنا وهو تداس. واحد أنا واحد قبل متشرت أدي واحد دونتو. من دو وعسي أنا كا عسنا. أوت وسي أنا كاس أنا جينو بني شجو هدي أن أركني كاس واحد كوسمينا إذا كأي أرك دب أيام كوسوا عيا كبعقد كذي. لماذا لم تستعجلين؟ ايه ولا ها الى يوم يقوم الى شن سنة ما حس قرصي زي مرك ايه وحس لا وحبر شن مرك لما وما حي وشي وثانيك ما دري مكرتها هادرتان سيدا أنت ريمال والله ياب مدانو كليتو لكن مثلا أنا هريكو كوشي قبي يوم آمو صديق آبا موقي عارنتان انت لي آبيت جعيل وحبك ميغان جعيل لما درهم سي آبي قرتان نين يا خدا واحد قردو يعني كان أنا ايقو واحد قردنا اهي سيديكو قاتل دد كان ايق مواليين واحد قردو اسكاليين هرترنيك مبلا قياسا يبو انا واحد قرد اهي انكلنا يا ابا ايضا دافا يا تشت مدو انا ابا وشيغي انو رقداني يقو سعتي وحفا ايضا ملا صاحب وحن سكول لسنة اسبتورا اسمحو ابا يمكو ارنا يطلو واما هاي متكن سنة الى الاخماية شرفتا اي اكرامضا اي او يقالي حيوانك محو يسو الى الاخماية مو اي خيمانا يا بي دبالك نعصو اي وحن محو يا وحن متكن وأنا شونا يا مراه معنا شونا شرفتي كرامة أيوة قاضي ناسك ناسك بالله معه قيلوا أي أسكري قاعد يقول يا ابنها هي أو قرص قبري البجية ناسك سببنا لون مرايا ودي ما لي جواه أي ما خاف حد معصية حيوان كناسك واو كبح أبو هذا حكوا شيء ما دق حناقة سأي شيء جابه ورقد ما لين تقدر كيسي أنا جمال هين صاحب هذا أي الله سوقر هذا راني قال لي سوقر بوجك أي إسكت خمس إيوة قبل ده أكتر ذنبي ما كرت صح أبو متكلم قاعد صدا مدام وأرسك باقضي اسكول كي جد موجو نقن كراب أدقام هاتسن بريتون تكرا أخبري أت
هلا كاتما ما انت وات فرحسنتي راس كميه لباجي ايشك فال ما حسنت حتى مجرت ميا ايشك يا سيده من كورني انا قلت كسمي انا مسحي مركي الدنبه باش ما عرفتي انا قبا اسبيتار انا هرتاغن ساس قلت بستورد مدح اي وقبتي وليبا اد ايان ابقي انا مركز ما فهمتي هلو مولي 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 يا أنا سيدة مظلة أمس مظلة هاي مظلة مظلة وهاي مظلة إيه هاي شيك إسبيت وراها وحنا إذا عشان نقعد زومي الدكتور قاعد أنا هم وهاي هدي أدي أدي ده أنا قوان هذا يا وحنا وشيك يا هذو بستورد يقو قبته وح الله لوحي هرب بين أو شيك أنا رب بدله ماي أسمين أكبرية أكبرة أكبرية هاي قرا المقطع هرت راديك واحد تري مركي عبناك جوجني عندك واحد هاي ويا أرق لكن أنا جا واحد أقير يويا أرق وهاي متقانا دت كتوجة ده مركي عن لط أخمايا أما عن سر أما دم بي عن دت كسو حان جاء الله هنا مرولي بقى عن سيدي تها أولا دخمه سي عن سر توضع عبناك وكان لكن لو بدينا إذنك واحد تين لبو أبح أولا السوق تلاقي لك ماذا نوح نوفرا جعلك نوت فانت هذه gabar mid aan ku wadiyo adiga arimaha baani maxad ka ogtahay oo ka taqaana aniga dhalinyarada dhaqan kood aad ayaan waqaanaa kulligood waqayaan walyaal mid ayaan idin weydiinayaa labadiina markii ugu horeysay halkay ku kulanteen hadii aad ii sheegi kartaan hadii ay taas dib idin ku tahayna waad iska dhaafi kartaan aniga midin dibaayo maadana waa ku sheegi karaa ayay ii sheegay markii aniga ayad hadda kor waxaan ku kulanay aniga wabiga jiinkiisa fadhiyo oo waliba tartiib kaliga iska fikiray ayaan wax maqlay qosol macaan badan markaas waxa sidaay qofka qosolkaas uu ka soo baxay siduu noqon karaa ilaa codka wuxuu yahay cod aad u macaan inaba aad ma baheenba kadibna gabar ayaa buller shiday bullerka iftiinkiisa meesha dhan ayuu qabsaday kadibna maxaa dhacay ma taqaana gabadha lugeed aad ay u qurux badnaayeen gacmaha kaaga sii daran aad ay u qurux badan yihiin waxaa kaaga sii daran qoorteeda waxaa ka sii daran ba haddana mataqaanaa wejigeeda muddu ayaa kasoo baxaydiga ishaad ka tuurtay qofkaas askari wanaagsan laga dhaa weliba aqli badan been ayuu meeshan ku haya sheekada filmaanta ayuu dooniga uga sheekeeya mudane adiga filmaanta miyaana daawanin filin dhan ha ii sheegin sababtoo ah filin aad ayaa u necbanahay been ayay ka sheekayaan mar waliba anigana ma jeclahas waxaaba kaaga sii daran filinka qaybtiisa labaad sheekadii way sii dheeraatay jaceylku waa ballaartay ilaa erbarkaasa tagnay maya aniga hal qayb oo keliya ayaa iga qancisay filinkan oo dhan halkaas qaybna waxay tahay mataqaana qaybta qalbiga taabanaysa maxaa kuu dhacay oo aad fikiraysaa hoosha inaa qabata marad miya mudane adiga waxaad tiraahda aniga ma diide wax walba ay tiraahdo waa qabanaya okay, okay, haddana okay, waa sii baxaya okay, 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 maasani Tony chik tiptaar gabadheeda madhu ha aniga aad iyo aad ayaan ugu xumaaday isbitaalka arooskaaga baabiyay gabadheeda adiga ma ku xumaad ishek gabadheeda ishek gabadheeda haabsan ishek ha aabo waxba ka baqan gabadheed hana walwalin laakiin gurkaagu wuu dhacayaa dooraha wuxuu ismooday inuu iga aqli badan yahay laakiin wuxuu moogay inaan ka aqli badan aniga gabadheedii go'aankan gaarana lagama yaabo inaan dib ugu laabto laakiin abo maxay tahay qaladka aan anigu sameeyay duuli arooskanay daba wado ma ii sheegi kartaa gabadheedii adigii waxaad iloosan tahay aabaha inuu yahay nin magac leh weliba dowladda u shaqeeyo teeda kaleeta aniga dadka wasiirada ahay oo shalay aan ku dhahay gabadheeda la arusaya maxaan dhahayaa hoteelkii aan lacagta dhisiyeyna maxaan dhahayaa ii sheeg laakiinse waxbarashadeed maxaa u dambayn doona aniga gabadheedu waxbarasho waxay ku taraysaaba iskayr sababtoo ah guurkaaga wax ka muhiimsan ma jiraan laakiinse tana ma dhacaysa aabo maya diiday
محيو دعويسي هداي دعويسي وحاوغاتا كو انا كاسينا وليبا نفتان كدافنا ونقل حدنا ايو اكبر يا ابي داح برشدي داوتا ابا اكبر يا واحد وذني سمجيته صابتوا هنينكو قرسروا ناقوا عبرنيسا مرضوا مرجعلو ابا هرت عني كامل فيلين قبل إذا جور كذي أنا أديك ديدي سيد بس واحد نقطة قفك جوري أو إنفيتيشن قبل إذا أوكي يعني واحد نقطة إنه جور كان دعائي ولي بوقتي لو أكتر قال أو دعائي أو سكت أمريكان عد إيجو هرستاي كرت قبل إذا جوري أنا هواي راتي الدنيا ده كمان نولا وأم بابينه عد كورت ما دا يا مدن رمي مدن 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 ما حد عاي مدنى انا اقول هذا الدنيا ما حد عاي قاريك سوقف بني ما حد عاي هكا لصعدة ما حقوق ايش يكنا وقضيك een mudane waxaan rabaa arinteen inaan wax kaaga sheego ay soo hadal een waxa way ma taqaanaa een talye control room talye meema qasha talye hallo talye soo hadal een talye ninki baan ayuu ku sheegay wanu qiyaane information ka soo noqon baan maxay dhahday aan talye anaa kuuntaan ku sheegay ninka ayaa baan ku sheegay ma fakanaa ku dhaay been tigna aan aqbana adiga ma ogtahay oo malaa been ma leeyso mari karo marka ninki been ii sheegay waxa ku digay ma taqaanaa adiga been wala taqaan been kale tan ma leeyso karo waxa adiga been se li sheegay ra iyo stitches إذيك تدفعنا يا تين وحبا عفصانينا موقتين إذيك أنيك إنا بين تأت أنو نعبناي حتى كور دات أيا أنيك بين إي شيغي دات كاسني سيدا أوقل متقانا لقي فري أيا كدعذي لكن إذيك وحاتين تدفعن أو شرف له مفانتين كيكو دفتاس أذيك وحاكو شيغا سوي ملايين إي شيغا ديرتان واحد أذيك إي شيغر فري أنيك أن أنا ما حمش يجري وحوم إيه نعس وحس سوينا مين؟ أي واكو سلام تليه يا واحد واحد يرسي ايانو مالينا تليه ديالو لكن تليه باش نحن نوكي انتو نكاح ايش اكبر اروس كينا يا بين كيني يا لكن مدن تنقلد واسو موجد ما حد عنا معنا وحن كوي سيدان كدس كام حا اروس كينا اولي يسام حا اودك دكت مدن ايش اكبر او ما حد عنا دي هذا ما انت قرسن قرمي قرسن ايسان ذيكا مدى ذكرة تدي هذا ديه ما انت دوتين هاد قرسو تقبدا نكال ايا قرسن ايا مدع ايسو سببنا انا بنعلس معناه انا سن حريص وحول بولا دعينيس امس ادي شب ايو تلي يا وخلتن داي معناه ايو حواي شن دقيقنا نسيسي دعو بانا او قوة دخلنا عني ايضا وكبريا تلينا اوكي وابيحك اوكي صبح ايو
كسيت أيك وقولي صباح إيه وقبرية إنا إفن تسكدي هل صحيح وكل يلا بس هل صحيح كده وحول بهجاجة يعني إيه هل صحيح هل كان صحيح ما ليش هذا يبغى بيني سلام مسعد إذا تجي يا سخن مثلا إيه عيارتن أنا يا سخن مني قلت معنى يروح كودا أسكري قولتي سأيان جعل كجلي أنا جعل كذا حب جلي وكلية وحول بقى أنا أرمنا إنا نصر تجلان وكلية وقبرية إنا إفن تسكدي وحن قبل قاضي هل كان صحيح كده إنا نهرت هذه مانيني أوجي قدم أنا سوري استاجني إفهم وقبرية هل مر أنا قبل قاضي هذا بنوع عتاه dimashayn ka xiga aniga laa aniga dimashay ugu hanjabin sababto ah aniga askir gurtiisa ayaan adi darta wax walba ugu hor cadeeyay aniga dimashay adiga ay ku taala taasi warunta aniga i taala laakiin waxaad ilowday maalintaad oynaysay dhaysay wax barashadeed inaan way baabado mustaqbalkayga uu baabay maalintaas ayaad ilowday anigana waxa sameey askir gurtiisa inta tagay ayuu bastoolad wuliba madaxa iga qabtay wuliba nafsadeeda ayaan risk ku galiyay aniga miyad maanta ilaahay waxa wadanahaaga aniga danayga ma u sameeyay wax walba waxa u sameeyay adiga darta isaa nafsadaada u badbaadiyay mustaqbalkaagana aan kuugu soo celiyo waa ku baryaa manduu xaaladda aan ku suganahay balfiir hadda ma sameyn karo oo igu adagtay aniga midan ha sameyn hadda doontid waa wax sameysa aabaha ninka kuugu daray orod guurso anigana afaraag dhawan ka baxaya waayo dhibaatada oo dhan ay dhaafaysa meeshan ay iga dhamaanaysa hawshaada dambar ma galay aniga manduu maanta saxiixan hadda diidid ogow arooskaaga xagga inuu ka dhacayo laakiin arooskan beenbeenta haddaad ogolaato waxaad ogaataa noloshaada dhan inay kuu hagaagayso haddana aniga waxaan kaa sugayaa go'aanka aad adiga gaarto haddii aad si fiican wax u barato waxaad noqonaysaa qofka ugu horeeya familkeena titooreysa noqda waxaad u waataa gabadheeda ninka ku guursanaya inuusan jeclayn naag waxbarata manduu haddii aadan kartidaas lahayn waxbarasho iyo sheekadaas waa inaad iska ilowdaa manduu arooskan beenbeenta maanta haddaad diidi waxaad ogataa arooskaaga inuu xag ka dhacayo haddii aad saxiixan ogolaatana wax walba adiga jeceshay way ku hagaagi doontaa diyaarayaanu ah hambalya hambalya ayaan idin leeyahay labadiinaba gurkiina noqdo gur lagu waara ayuu adina hambalyana mudane kan waa kuma mise aroos ayuu isagana intuu yimi ee adiga askari ma tahay mise waxaad tahay qaaligii dadka isku duray gala maxaa u fiirsanaysaan jajara ilbooda hala gala maxaa ay banduuq hala gami banduuq hala gami saddex daqiiqo koor maduu waxa ahayd adiga gabadhaada laakiin waxaad ogsoonaataa hadirtan waa ninkan i hor taagan xaaskiisa hadii aad tilaabo kala soo qaadaan iska jira ayaan idin dhahay maduu gacanta kasoo qabsa gacanta kasoo qabsa ayaan ku dhahay ina keen marka soo bax soo dhawaada ayaan idin dhahay middeeda koowaad gurigan aniga ayaa iska leh waxaan ugu talagalay markii amaduu guursado inaan gurigan aan u soo guuriyo laakiin hadirtan labadiina ayaa isguursaday marka gurigan idinka ayaa iska leh waa runteeda mustaqbalkiina halkan ayaa ku dhamaysanaysaan idinkaana iska leh kaale soo gala yaaqay maxaa idinku dhacay idinka soo gala hor usoo gudba hadirtan nin iyo naag isqaba ayaa tihiin labadiina marka hadirtan waxaa loo baahan yahay inaad bani aad yaa mudane bani waa nin fiican xitaa intuu yimid ayuu wuxuu yiri waan ku baryaa naagta soo aan jeclahay xitaa wuu igu ag ooyey markaas ayaan aniga waxaan dareemay inuu nin karti leh nin ad adag war bani aan ku dhahay nin caadiya maahan laakiin hadirtan wixii ka dambeeya waxaa looga baahan yahay mataqaanta inaad wax walba aad qabsato adiga ayuu ku saaran tahay waxaana ku leeyahay goorkiina ha ahaado mid wacnaada ayuu waan idin hambalyeenayaa ma fahanteen waa baxaaniga sug waxaa ilooyahay bani hee madan
مرو با ايمان كرا املينا غوريغا لكن مدن غوريغا انا اسكلا سوموغت يا معناي غان كودا وقتي دنتو اي سو بوقن كرتا ها ساس اولو جيدانو هذا الكاغ وان كهلا يا كو داهي واي مدن هيا هو نكس باي يا مندو اني مؤمنين مقت يباتنا ان ادعس ابانا انه مش ايمان اني مؤمنين انه اسكرينا سحوق انه سكو كان دراي مؤمنين وحسد اني قلت لك المؤمنين اي مندو اي مندو اي مندو وحباك فكر نادي هذا كذب اني ايا وحبرشاده مسؤوليته قاداي لو بلوب جلود حكرتنا تدوكن اوربس وحبرشاده دب ايا بلاونيسا وحبنا كفكر اني بلا adiga ma xaqoolta wax sinnaan awoodin war kaal ma xad ismadu mid kale macnaa ugu muhiimay haddii aad timaad imi ko istiibaya mid kale waxaan ku sheegay aniga marka masuuliyadeed iyo arfayga dalay muninka gruunta baata war qashlaya saasiya iska jirta dad isoo dhowaatay aniga ma ku dhayo ku soo dhowaana maxaa kiiska iska gowalaysa adiga gurigaaga iska joogi la dartan danta ayaa ka shaqeynaya waxa adiga rabtid oo kaliya sameeynaya aniga xidigaana hadaan sul dhabaaleeyeen waxa ogaataa 17 inay gabdhaha isku ka dagaalayaan oo xidig aanahay waan ogahay ولي صفي عني انا اوه الى العيسو قال لي عيسو قال لي ادي وجهك غورته مرايد مكفيرس marka ani عيسو قلت له ما يلوده marka اي دي جرت اي لاف يو اي لاف يو ادي يا كا عيسو خصن مكل الدورات يا اسكت هذا المرض ما اني مكل الدورات يحل ما يقول لي بالو داير كو ولا فاتو ما داير الا داي اه ادي كل اي مي دي جرت مي دي جرت ولي مكل الدورات ما في ما في ما ادري ما قولي ee saxow jilola isku oga aad maxaa waa isku dhax dhalaashi ba gabartaas naagta runt ma umuleeyo samaxaa dabaal iyo adi aad iska dhigbo iga amis balaayo ku taftay runt dil jeey ma waxa ma waxa keenay warqadii adiga xunteeda noo keenay allee weer sheego haddu xasna waa dhamaadane maxaa sameeyay hadda tanbriya furaa gabigeedaba maxaa jiraada shalay aan gursade maantana waa furaa musocanaysa warkaas mudane arintan waxa u dhaxaysa nolol iyo geeri waana muhiim ogow bani idigayso arooskan wuxuu ka dhacaa xafiis dawladeed oo yaraan waa inaad sugtaa hal sano kadib ayaad furi kartaa هل سنة آه أنت هذا بقو آتي آذي ويهات بقو أنا دبات هذا اللي ما كبغي إنه وحن لك ورداي أي والسو قالي والسكي ماذي والسكي ماذي ما حد ليس تكتنو إذا كنت عايشة أوكي يا أخطوق لي يا معناها إنا كابقة رتسمها أو أذي كعب صدو ما بيك عبسو اسمي هاتاني أمي وكابقة سنة جرية قققققق وكبرية قققققق مابرات خيري هيرا بغارت ميا جبرتو سوروس اسا مركاس انت يكيني ساني شقدين كو ديليسا وها اوغانيسا مانك بعد شقان كو هاي مجيان ماركرو اه مدله ما حكوت سيده لكن كاك تبرا ورحم ديديش اي افغوي وها اوغاس كان دو سوتين عيالو تعمل انا غريس لكن مدله ار مدنه ما ايغلا حوجو اه ماركيسين للي فوليا عملوا وعبسه ما حن سمينا هذا حقين ادا اي شيء بحثوا اتريش ذا هوست مسكاي قشه دبال ما حسكاي ديوس هذه اتريش كلا تاس اتريش ميا وريا ور ايد قاب درد انت ارتين قداي لو حيت حيتده وحن قدام قداي وجيده مكلا لو كلا تواي ايد دحون وياه روح لي معايا دنا روح لي كلا ايغامس ما حي روح كلت تاس ور مر ول بول اركو وحن لا دق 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 بقي وحن ما شيء هذه بلا بلي ادن كانا دون واسدان ايغنا هو ودا جسر حد بالفيري markii dal laga leeyay waa lagu iimaanaya kadibna waa lagu barayaa marka waxu qabatina saan lagu fiirsanay mahad jeedaa idigis gurigeega mahad ka war qabansa gurigeega ma aniga saaxiibkeen la leeyno saaxiibkeen ina la kulmaano u imaadno war idigis gurigeega iga hor dhaqaaqayaan kuugu aya adii dantaada yaaba kibirkiis ayaan aniga shaqadeeda dhan ku way hada xageen aada ii sheegbal adiga ay ku talata saniga mid ay weydiinaysaa maaha iga baxayaan ku goor ogow ina gurigan labadeena isbitaal aniga dartay oo lagu siiyay waliba waana isla leena gurigan taas xusuusnow isbitaal aad ugu gursan ana halkan degi lahaa laakiin hadda aniga ku qaban samowgid la saa ninkayga mid ee degaysaadi gurigan xaq adiga aad ku leedahay ayaan aniga ku leeyahay dhinaca ka degay ana dhinaca kale degay si aan bareej ku nanay la saa adiga waad ka badbaadisa markan mid kale adiga markii hore afka leed ku hadlay sadan afayad ku hadlaysa wax kasta ay tahay aniga furin ayaan u baahanahay hal sano kadib ayaad furi kartaa iyo macnaha guuxiye
labadeen aya hal sano halkan isla joogan ani adiga halkan degayna miya ma dhacaysataasi mana yeelayo noocaga ciyaar suuqan lama degayo naya aniga ciyaar suuqi ma dhigi kartaa adiga waxa doonta waad sheegi kartaa aniga waxa ogaataa adigoo kalata inaan waligi u baahnay hal daqiiqo xataa kuma baahnay noocyadaado kaleeto ma ifaantay thank you hala ismoodin gabadha dunida ugu qiimaha badan jaaw Mandu, ayi dah ya tu me. Ayo. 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 Anakku hakal demi. Ayo, anakku hakal demi kene. Ina Allah hakal dah kene ni. Ila iran tada yang ku akan hati nadi dan nadi yang ku usah telak kene aras kaga. Hakal dah gawat dizi. Aras kamu apa aras fian? Madam ati wajin isid wah bersih dah gabadheedi goormaan ayay naqanayaa ii sheeg bal ma dhacayso maxaa ka wadaa waxaan aqaysaa aniga arintu xubartaysay ma waxaysa ha amma ee mundiye waa kan kii soo socda okiyaalihii maanta uu soo labistay be ma qajilayeed ay hayeedo ma ku qaada soo bax soo ful wiilkay waa dhacaysan tan waxaan ku dhacay kugu dhacay aan ku dhacay Edo, meshan bas kusub, meshan ayi gidego. Iyo, ha, ha das. Iyo, suki, gimna suki se mahe na kala na kutuk se za gudra yoi, usuki yo. Rahat kubani edo yesu. Bani bani mhati dubai samanta. Bani kaga ikiyama kudaman se huna iyi galay. Wah shakan kula ya mchisto. Burni na na tisa ashikir hai. Hai mhati ayi suki nima. Ani ga blood bani ayi na kuidi, kalmat dah dah diwidi ni sit, uji mukulali ayi hunda. Hai mujeden. Meshan wah kisah atas shakat das ya gudra. Gabdo, kafta ha shakatan hilai na naani. أدينا نقول أحسن تنسمع يا نشنا نسمع. نيكا وأنا خطرة. لو مبقي لك روح يا دبني لو. أمس. إجابة حين كودي. هلاو تينا. أنت وش هذا؟ هوتيلا. ما هي هاي الهوتيل؟ أنا كي قريبين كوباشالينا. إيه إيمو. وادك من نام غدا. وحرتي دام كوس منا. كالي شكلنا. أيه إيجوب. حتى أقول أنا كويكتها. وراد واحد يسقري جين الحفل كله قطها. أنا كاي لا أنا قنا. ما حنا غدي. مركز ذي قبل دل بنزيد. ما حنا غني. ما حنا حنا غني. أنا أدق إسكون مني. إيدا. وراد يقول سو. إحنا كل شيء جي. أنا جاهد كتب اللي هو ده أنا. إيد قفوا إيمان كرتها بيرات. ما تشيلته. اللي بده إنه هالكم بينه وده تشوجينه. ولا أدق ولا أنا جا. واي هاي. وأنا أقول هاي. هذا وجه دوران دي. قا أنا كان أتجرتي. حليقان سوعي هلاو هلاو واحد دوني بني ميت كيس إنا دي كنتي قبل إذا أنا أدب يوسع لي ست سيان ويلك وقدره ما ينفعت إسلاد الدليل وقتي أنا إسكنا في كاس بريتا بالخارجين أنا هكذا بريتا الخارج ما يبريم ربا هذا أي ربا إنا تسوق خارج واي زدج زدج هذه وقتي وحول بنا إن كاب بنا خال إنا كوس مينا نين كاس ميت كيس أنا يا كوس هوس دي قبل هذا أنا ويلك يا جورسنا تاسي بلنتي واي صاحب سري نقطة جوردو أنا قصنا اسمي توري وأنا تبني أديك كهر مرتا شر خير قوابنا إمات صاحبك أوكي هذا وأنا مت وأنا نكرف لنا كل جن ما يفهمتين كر مكرين عز كذا أبن صبور سبأ أنك يا تاسو حق كودر بني كان توج كتلمة أنا كان توج كتلمة هاي كودر هذا إيش أقبل توج عندها ذي توج مي هاي كودر هذا ها توج عندها ذي يا ود كيسي يا ديكا حبدوا قانقش ما أنت صاحب هذا محق تري وين أري صبور نكرتا يعني قاعدك وحين هو يلا يسود عشان حد كودي. أديك يا ولد كسي صاحب هذا هذا خلدنا نأكله هذا أما قرقي يا كبر سيد صار طاقة أديك حق مليت قرقي ولا لا ناي لكن أديك واسك بحكر سيد. هاي. قفته وحنا سلبي. قرقي أنا أيده أسكال واسك تيجي كرتين صاحب. صعو. بحلا أنت محاول. فما لم تغني مياه قفته وحنا ستة اسك بحلا أديك. جاب. درت تحمل رسوب يا. مندو. أدي ما أنت واحد في عنا يا سميسي لكن واحد أدي سميسي واحد كفي عن سيد أنا قبوري صار طاقة كون قلت عرس أوكي ما ديجي ديجي أوكي ما ديجي أنت هذا كله تحكم ويدينا متقارن كون كله مسؤول يست لكن محل أين زادك يشجع بل خيانة لا في هذا كم لنا ورقة تباه بوفك كسفورة waa soo gaadi laakiin adii maxad ugu sheegayso taas inaad mar hore ii sheegtay ahayd inaan ku sheegay ma doonin waayo wax doonay qiyaanada ah anaaqin haa cun aniga waxaan maan cunaa
نوعا حتى ايش معنا اسكت يا محمى لحظه لو دفت الله بغرى فرتني محاوي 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 امه تتضوب امريكا في زري وتغان ادنا ناكتاد ما مشان وحو كانت ان ادو كل شيء وحو كل ارور وحو كل قاده مش شيء حس وريا اوكي هذا لا سهله وجحنت بوقت غرغي قسم كوف لاوس انت ما يقدر تبت هيا انا قاعد اقص اسبتراي بلميه اسبتورهن اسبتورهن ما حد اسبتورهن درتيسن اني ادي اسكو ان مقت ساستكتد كوميدونا دو ساسقان ما بان اسيل له اسبتور ادان كان لي ما تن فديسو مش هو مش بيسود عمي كرتا شهنا ودعني كرتا درت سودو وندو انيغا انيغا هلكان waxaanu imaadinaa idin sheego qoftan abeeheeda inuu aad u xanaaqsan yahay aniga ina soo hoggaadistaa yarba yaa mudane laakiin ina naga tagto anaga kaliya meesha naga tagto ma kulan fiican taaba adiga waxba ka cabsanin aniga wax badan ma maqnaanayo wax yar ayaan maqnaanaya halkaas codsi oo kaliya ayaan wataa ma fahantay mid la soo hadii aad la kulanta wax problem ah waa isoo wici kartaa ma fahantay okay kan wuxuu moogay hadoo asagu buux barbaleenkeenu dhan inuu soo afjarmo haye labadeeda labadeeda uba xasaad sabab saifa saaki yaa haye anigu ciyaar ciyaar ha mina ilo mabuu yaa haye hore ayaan ku sii kacaynaa soo bax may mudan maxaa isku dhibeysa ana ninkeeda ah ana geynay guriga iska taay ku dhaa okay adigu waxa aad tahay al askariis ku dhaa al xariifis al motis al qatris ku dhaa al ismaaniinki ku dhaa ciyaar yaa baxaya ilaahay salaam yaa bye idigaysa isbitaalka samaxad beenta uga sheegay sawil jiltaan ayuu dhasaamaha adiga ma waxaad rabtay sidoo kale inaan doqon iska ahaado doqon yahay waxa aan taqaanid socaan ku dhahay horteeda ka dhaqaaq wili na soo aniga manduhay waad farxad samaxad inaan ku wacnaa gumleys na shuk algiir bah day dalabka algiir ciao riya salaatatak bila adab ايوه يا معوي تلي وين تلي معوي سامع لكم سمي انا سنين انا القلو حقيا ها ايه هو ايه قول ما ادري ماشي اسكلم مركات قيلنيس ارد صح تلي معوي مردم بيا وجهك هذا اركن صح كبح ما انت كاتما وي مقنتهي وانا راحستا وانا شربستا كل يلب ولي ديو يا سعدان كاتماوي مغنتابي لكن سعدان حيل دنبواي بي حقيقو مغنتاي وين هاد الرادية سكالة ملان فالي ميالو وانبحيا انواردي قبر من دول الله يسكال قيني سمارك تمانتون ما تدمي ماني ايكا يا mando guriga xataa kuma soo laabanin xaqiiqda baxda talo yow waa kuma wariyaa mando halkay geeyay adiga yaa tahay shaqbal shaq wariyaa inaan noolaato daarad mando meesha jirta sheegan ku dhaa ani moogi meesha jirto hadaan ogaan lahaa xataa meedii sheeg leh walaal ka saa wax mu ku sheegay barka la isku Come on.
وعلده وإيقف كذن لكن منذ حقيقة بحث أيضا حقيقة جيرتي ما انتو دن لو ما بحنا ينا كوشي غطا لو ما بحنا ينا سوميوك تاتي ينا مسلقا هيا نيقا ما انتو دن ادي ترتا ايانو واشتي دربية دا ايان وريقاي ماشا موحا مرسي قريقا آبا ايو كلتو اقو انا ادي كافكري ما انتو دن اقرأ دينا اي نادیگل همسعه تین مانتا آباه این عید نیکسات البته هدیله دیله محاوی ودی علای این تاکبند امت رو خادن کرد حتی این آباه ات که وحنا وشی که عنی یادی کنی سو حبن نگری هنی تطل مین تبا میفهم تادر کیگا کال کال هال دقیقه عنی وحنا قبض صاحب دید دبتن حندونی ولال کد آن علاوه من هر ودیب تین ایسو ای بی سی از سکول کل عکتیس کجا بحیه مردم ب مرد عايزون كبر يا مركنون يسامح لقمة يا أبا إنا مرتن به أمر الآن تاد جوري كبح مركا مركنو كلي إسكا كي عافي إن إسكا كي عافي وعي إن تانكيو أنت أنا أنتين بلي أو كلي أيها سود الذين واحد تريسين ملا قبل جينا ضغمين أياتين نعسين يي واحد ترى يا ملكوان وكاد يا ذيك سوريا هذيك مؤقته سدح بالكتب من الدورش العيسو وعند نسمع الحماة سكينسا أرضا بحد ذيك أنا كل يخوف كان هدي أقول أنتو هذيك من أيه لقونا بياه هدول دورش هذا يا خل خير جليسا وحلو بيا مركا أخلي إن لقو فكره أود لهم بحنا ذيك مفهمي سا أحاول بنا أنا يقول دي أنا حلينا يا صاحب كي يقول دخنا نخنا هذه نيكان إنه دورشة جوجل استو أنا كميجي لا يا قفل بوس أدنى أنا خبطان أرمودنا نيكان أذو كوسور إكتئاده نيكان وحن ربان قفل بوس قي إن أتخبطان وهل كان أديه وكنتان مودنا نيكان هديا وحكة قومي تأديه وحكة خبنا يا سوريا مركي أدنى يسافر قشتي أي أديه كورن ماتي إيه يا إقوله يا لوسعلي مودنا وزير كسر نخ نيكان وحد نسر نخ إن أديك أرجوستا وحب كوفي عم مودنا إن أسر نخ تسكول شقيه ساسان كل ليلة هاي أنا مقطع ساس كورن تنتهى كجرتها. أمس. مرضم بهدا مجلس أنا كام مغلو. وياو إنهم كباب إنه يجيب هذا. ما نرى مرضم إنه جريء مجلس أنا كام مغلو. وريا. مظنة. إيه كان مرة وعد كيس إنه مغلو. هاي. مرة والبو أنا مغلو وحن صو حصو سنة. قبل ذي ذا. أيوة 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 gabadhay idii aba wuxu sameeyay magarnaysa eygaagi buuraba inuu dilo ciidankiisa ayuu ku dalbadaaniga ma garanayo waxaan sameeyay gabadhaydi furaha yar baanay dab idigaas saaxibo aniga adiga meeshan ayaa wada deganaanina aniga iska bulaahay adigana iska bulaatay hanay loobin gurigan cadawgayga ayaa geeska degan waxaan rabaa xuduudeena inaa ku ikatid oo xuduudeeda aadan aadin wax raashinna ha ka cunin hana ka yeelin laakiin magac ayaa rabaa inaan ku bixiyo hadda maxaan ku bixiyaa Tommy wariya wariya xiyanale wariya intaad Thomas kan en eygan macnaha eygeygi ha eygeygi way sama hadda meelahan asagu urtay aniga badbaadiyay yaa mufiicay hena ha waa fiican dhaamga laakin inta safiirba Thomas oo aniga dhan maba ii jeedmay eyga iga qiimo badan sama way hawana talaare way aniga iska tagaya bani dabaanti Tommy aniga nolosheeda way adiga ayaan ii soo badbaadiyay oo ii keen markoon kaaga mahad celinaya
هاي محد مش هلا تاجن توقع قبنا يسأي شيء بان تأسس كده يحن كويتين يعني نكى نقص الطلبة بيصير بدن مو أوكي سي ها أما مايا محل عيار سي محاسين اللي لفوا قرطوا قهلي سا لفوا عمل دهني أوقات عمل هذا ورا مثلا أتيك ميا مقول لي نبرو عمل نكى نكيو أنا كده أقول تأي شيء ورا هول مكان عمل ورا بحورا هاي مثلا ورا نقصك يو نعم هاي ذكر عاد كل جين ماشين لفرد ذا واحد مروك تاني ما ليش أكتر نا أنت ولار كده أي منروح يا أدرستي أوكي نواي متى ذكر متى أس أي لمروك سنت هاي ذا نا ولار كم حد ويدين ويسي ما كوكا يعني وابي أبنة نكين واي صلدي كان هذا ناي مايا إسكداي لا ما بعنا واي هذا ديد داي العقد فرع بنا حاجات كين إسا كم عادني لغيري ودكت صاحبه واي ها قبل ده إذا سدات في عندها يدا أي واحد دونه شنكون ربيس أنا سكول كيسك قبحي أنت عندك أنا هاي أنت شرفت لو كنت متأذلك يوجي مات أيقديك التلفون قريه وصدر السماء يا أودك زينا قريه سواعد مرضى من قريه ما صوّع كرت إلى جسوا هدي أوح العاقة سيست إسكتر نقله أنا هوي ذي تاعي kaalay saaxiib soo gal gurigeen way soo dhawo fariisa abay ana wax walba kaaga dhameenay fariiso adiga doqonaya tahay maanta waxa aad leedahay saaxiibta soo shaqeeyay waxa aad ka tirsanahay hal mar kale ayaa abna gaamu مندو هاي ما حكي لك ماشان لفريدا إيشك وحبا لكن لو ما الإسكول كما أدين ما حكي أقل دان إيشك واحد بدل إيشك أو كوبسا وكرة دي أنا قو حندوني أشقا إنا رات سيدا وشقا أيا نباهانا هاي مندو وام حديبك كويستا إيشك من فضل ما كفرية مندو انت سيرتا مياد سلق لباتيني سا ما إلو دو حبرشاد لباتات كسمرتي إيشك وهذه هي العكس وامس اي شيء ولو مليون لو مليون ان هذا شم بقول سي بحي كد مرق امتحان قال لبد مليون ان دمهستره وايي وحبنا كفكرين وين هذا اسكول كذا لكن جاو ايام كده واح أنكو خوانا يا هويراتي ما وجرت أنا مثلاً أكبر يا إسكي كيف قرض من بمك عليه وبلن ورا أدي جميلو ذي ما أنت عدد كورتو ذا أدي جو عيبين ثاني جو ريجتك مثلاً وبلن واح والب أدربت وأنكو سمين يعني واح والب ما إلى هذي ها وبلن نخا يا وبان تاعي واح نوبان لون مليون يا لون مليون مثلاً هدي حتى حوجا هرمرس أسيس وأسكربا هدي أسينيس وأنكا هلاي وري أدي جا لو ملين دي دل ويلا ما ملسا ريسك ايا لو غلا هدي ديارو تاه ان ريسك غا اد غشو ديار ايا نو هاني غنو كسينا يا شقداس هي موغ شادي من داس ها وانا غلا هي اوكي ايوا كاسي حنا يعني ديار انا هي اوكي صاحب منو الا غورمان هلكان فدينيسا ان بني ايا سوغي واي لعقت انت حق كو غلا ايو سو ودا اسغا بني ا مكاسه بخ كسي سعيال سوقاس كام قلتها انو كوي مانا يو والعكتي مندو شنكو سو معها ها واشنكو محل عكتا سيدان اولا صدا هذينا ان اقرا لهم مرو انكو يدية مندو محادش كتهينا ايش اقبل ان وحانا هينين كيدا اوه مرون تاو ها انا شدان باكو دعي ولا مندو صاحب اقبل نيا يا يمين بني بني يرسك بل بني ان محالك لعبتي اسكول كاين كاينانيكا رني شيك ها وانجي يعني اديك حقك كانت لعقت اديك وحبا كفكرين اتحانكا قود جليسا انت انيغا نول هاي وحبا كا ما هلابيان انيغا كو جوجو مندو ميت اونيسا ايشك بل وي ها سلام فرحسنا وليغا سلام كهربا يا وليغا فرحسنا اوكي جاو بني حقا قبنسا حقين ادل هاي انا موطي يا غا مجرت مركا ما يدوين كرتا انت ليه دتكلم ديارو انا سبحان الله هذا
وأنك سلام إسبتاري ما حقيسة لأي قيسانة هذا مسخوش غفكور أغوي لمها للمياه إسبتاري وهيهاري إنا إسكيلو ذا أياكو فيعان أنا إغانو حان قوليه لها متقانا وهيهاري إسكيلو إسكنك يا عفي مدهذا كلوحان واسياسة سياسة, سياسة دانا ميلو البو أياكو جيدا مركا هدرتان واحو لوا وآذيك إقربتنا وكو دياري لعكتا هذي نواتنا هدرتان أغسينا يا قفصو إسبتاري كسو دو غروف كينا وريا اي مودن دورو كينا وكلانيكا اي هدان كينا ما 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 استدا استدا ما دورو دان مكو قنعنينيا ما انت ان هاد عنيا بي وفاس لبن وانا ما سنتا ددك وها اي شيغان بين ما واهنبا ايغنا سيدي سبا اي ايو اهانايا ادغنا اي اياتاي اتكا هوسو ديغا ينكدا سوريا ناراي ور اتكا هوسو ديك سوكمانندين وريا ديغا ميشان waxaan kuugu wacay mataqana ina raashin ku siyo kaliya maahan waxaan meeshan kuugu wacay waa inaan kuugu ceebaya oo aan sharafta kaaga dhiga sababtoo ah adigu waxa tahay ee eegana sidii soo ma tahay war inta aan binaadnimada ka bixin oo aan xayawaan isku bedel meeshan ka tag ayaan ku dhahay wariyaso ogow inaan ahay isbitaal war aniga waxay ciilaysa mataqana inta yar oo aan doorashada galay mooy adigoo dhan dharka ayaan ka dhigi lahaa waan ku dil lahaa ma fahantay waran ay fiirsanaysaa waxa ka meesha ka wada iska jira تقاعد كارجة أيوة مثلاً وراها بنزين في عنا وشباب إيه دبلعته وراها اللي كتب مثلاً لا بل يترى يوم بحناه يا وريا ما وارنت وريا هاي هاي هاشيدن ورا هاشيدن ورا عقول هاشيدن ورا ما يمغشين مياه هاشيدن وحيوان كافر وريا هاشيدن بالول باتاي ما هاشيدن ذا ورتقم باتان در تيناس دشت إيه بنانا دي ناس كدشة لبا كان سكان سور ورمشان بنانا ما لحمك وارنت هاي بنانا ناس كدلا هدر تيناس دشت وردت كان ماشي سكو يمت ما كنا حاسين لا ورسيدي عم كنا ماشي هو يبقى وسوق بدرال واحد سيجار لك شيء سكجان باتاي بنانا كنا كن بنانا لسكو كبا سيدي عم كنا ما كنا هنا لا الله ونار كاريني بنانا لسكو كبا استجي مدن مدن استجي استجي مدن استجي مدن مكان أرى مكان لي أنا سقطت مكان مكان لي سقطت مكان أرى بس سقطت أنا كسوة أنا ماشي كده بح مدن ماشي كده أرضا أنا كان سيف عني مسرع لا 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 مدن هاي أرض سكبا هذه isbitaalka markii loo diido meesha baatroolka inuu sigaar ku shito ayuu xadkiisa ka gudbay oo fooda sameeyay qasaan la baahnaayeen waligaa maxaan ugu jiraa hadii wax ka sii isbitaalka ahaado laakiin sharciga laga tixinaa unka isbitaalka samayn isu dhaqma meesha iskuulka ku yaal moogo usi meesha iskuul waay ilma joogan insaan nool gal maaha anaga hadda waxa weeye arinta jirta ninka nin qalda weeye isbitaalka maaha wax la baahan yahay jeelka la dhaadiga oo galay ka dhargo oo leey marto cuno kan in la xisina weeye hey واحد نف هلو ما حدا يروح على شيء ما يمكن هذه هي كاسة عيونين ما يمكن ما حدا ما يروح على واحد يروح على شيء قال هذه أجاب يجاي كينوسو ما يمكن كفيني سايا سقط هذا دم بني ما أركي سنا يوم كده أوكي هذا تان جاب يكين هذه أجاب كواينه بريتو شغال وصل تقولين جل كان ليك كده نقول لي بالك نشينا يا ها aan mudane ku adiga ayaa sharafta ku dhile hadana wiilka oo sadag u yahay aan ninkaasna suuriya gabadhiisa ayuu qabaa hadii aad hal amarna siilad kiislaan aan jalkso dhigla muusigiisna marsiila anigu ma doonaayo cidaas inay cid kale gacanteeda saarto aniga ayay cadaawad gaar ah la dhaxaysa midna aniga ayaa ugu aar gudanayo waxaan rabaa cidaas inaan si xun u silciyo oo mudankooda marsiiyo أبا ما أنت وحر وأنا سلدي لنا صباح ما يتامس من كرواي بني أي دنيا بريس برياني يا بني ولي قاعد وح مسمي جرنا ما أنت معه بني بريس أو سمينا سنا وريا إيه كاري كوسو أكتي ديمو حتى كوي ما هسك كاري أنت ديمو وريا قبل ما هذا العيال أنا ما يبغى يسا وراء الكر على كلا تعار كسي مال دنيا لأمريكا وسياسة ما سكوك سنتاي حتى حتى كروف أما كروف تالي حتى نفسي
أقول أنت كأقول سيد كمبيوتر كرتان كبوس بوس يا ديكران. أنا بات أقول سبوا سلوك أكو سارة أكو راسوا أقولي أكو رام تقانا مزني مزني. دكس عيار هي. إيه. ويلكي يبغى كنتر تا أنا كودا كنتر تا كودا يس. سامي قيامي على شو أنا بقيام السامي بنت ما أنا قبل سنة كم أقنعني هذا ودي لنا يري هذه هم ترى ثمانية أنا قبل سنة سموك هيا أقول لك أنا نفسي قبل شو أنا بقول ما حكوت يا كل ما سوي غير يسمعني شين عزب وينه حقت أوريا حقت برا يجيك فر يا ثم كسر سكرة تمين أتاورا يس شو تقول سكرة رجعتي أتاورا متقارب أمريكا أتاورا واكا جلس رال نقو او محيق صوب حصبي القرد وين يا دعا مدو ويك عالي ها معل محاكو هدا عاي مانتا نوحك لما وحران صلاح السوستو معنا عنيك تاكا ما هدلي وحانك هدلي عرينتا هذا اتحانك ما لسعتا ورقد اللي سودي تيينا عليك وحول ما سعتت يا هل ما هدينا كود عظيم وقت هينا امي يا هي ما نحزينا ما حمودينا دعدي امكواد باستي لكن هدات سيدان كسي سعوتو وقو انا دعيسو مالان لسعوتا ايامهان انا ورقضاها اتحانكي وحاس اذن كفكرين وشيكوين كالعاد وضطو هدات سيدان كسي سعوتان اتحانكا واد دعيسا وقونا سندكا انو كويا سند مهيم وحان اللوبة هيا قلبك انا دوحك بارتو وحان وح برشادة كامش قولينا انو وادينا سكديسا محاوي عير عير قولك بريش كهليكي خذني أبو يا دي من يا عير سوق العقدة ساكيني يا ويدي ماي قبدي دي أباك ماي مانا يا هلكان ميدي دي كلاني موقتا يا أباها وحان وقفوك هذي إني تاي خيمة اللعان قدر اللعان وحوال با أساقوه كهور مرسية إنو هور مرقارو أو دانيهي سكيلي كفكرو أني جو حاز كيسة وحنو قفوا قاعدي إن أدي جوهر مرجعتو أعد نقطة قف دكتورة وحبر شذا ضد الناد كده داشو أهر مر أد جرتو أو دكتور أنا أول يقان أد نقطة إن أنتي ذي أني قصي ذا سيان جعلاي وعندوني إن أهر مرجعتو أو أذن مر نبا هكن أبها ماشو مرينا مدوني إن أدمرت عليك إن أنتي دي بلانيك قادين على دكتور نقانيسو وأنيك وحارج شدي دي يسور تقولي نيسو
بني دماشي يا مادة هاي ترتيب ولا هذا يا سيف أوكي هذا أنا ويراي أشك ما شاء الله بين أوكي مندو هل ساعة صد هذه ما حكوا ولا عدد كذا ويكسو جايين أوكي هذا نود حلفت دام بلابني عدد كذا أنا جاي نتاجين وأنا هذا حلفتك خير كلنا ما دوني قدا ما يباني ما حكوا ولا أي شيء ما حكى غلطن وندالنا وكبر يا وندالنا ها لكن تذكر قلت لك سوي موجي أنا جا كوري إسكبح أرض نجي باشال وانجرينا كركا تسمع أو هذا نود أنا أختار جي مرك صباح ما دوني رخ نود مندو ما حدا يجلس كذا فنختار جيو مندو هذا المقر صباح عن كل هاي ما دوني يصير تاج عن تيدا وركالي يا تسمع ديش المرك ده نيجي كركا يتعبني يصير متكل اللي بدنا محنا قد هيا وان كبرية إيجا فجو وحبا خلدة لما لا شاء أنا ذيك هل كان كقولنا ولا إسكنا كيتك ما حد قال خبر نسا أنا كوم بني وإنت أنا إسكك في توايو لبدين إسلام ما نولان كرنا قرجنا مدة يا توك أما أنا كا أما أذيك إمقل وحن كل شيء أنا كمدوني وتشك أقدم بين أناركو قرجنا نجمد حيني أديك أكبر بحاي مسا أنيكا، قو أنك سأديك وكثيرة. أنيكا بحاي. إسكبر. وين؟ إيجا إيجا هروري جاي كوكولي. وش جاي جاي خري؟ صاحب كيف بني؟ سيدا. والله شاط كيف؟ اوكي انا لهذا انا وشها ان بني ان دايركتور انا فين دوي بلا دوربا واي ثانك يو ثانك يو ورنا قد ما منك صبرسي نارتا ولنا سي عاوز ورقص قصه اكبر وان قصه مشو قصه انه كبي غلط اي ثاني ستي انا لعبت حتى ايش اي انا قرا انا جاي هنا ادري اذا هو نور انا جو كلي اي ربي انا كرسي من عمل هذا سبه دبالو ناقوا وحن وقتي سان قدا برنا قتلي ما تبغى تجي انا سنتيت التمام بني بني كيرغو شاشو تنسيبو نكو حارو نكو تعود لو اوغاري موتو كنتو بوتيا كلاودا يا صاحيبا وزا عملتها نينك مدليسا اسك دمو دميرتا ما حكا قلدني ورمني يوم نك لعق ايو قاتي نك دمر لعق قاتني هديو وان سيدا سمنيا اي سمنا نينك لا توي سمنا مهلا يا اسك نديو داعبو دكتور يا لغينا يا يا قاحو مغني با ورا بني نقطة جاكر كما كان ما ذكر محادي مش أو حكسي برتيد من الخطرة اللي قولي ويا أو نقطة هل سجلس بني صاحب أكبرية وان من سنة أنا كنا كنا بني أكبرية هذا سكر جا بني ها ما بني هاي هلا بيو أنا قوي نتسك كيف فرتاسي هذا بنام بو لبده أنا قرر غميت بتشو جيا إيجو هرورة جيا كقولي ardayal sanadkan waxa suugtaanba waa natiijada imtixaankiina sanadkanna sidii hore wax badan baa ka gadisan waxaana sanadkan hal gabadh oo kaliya ayaa kaalinta meel ka gaartay kaanta ni boos boogey boos boogey waa madu ni boos papers kahan hai bas kahan hai chale jao yahan se kaale talab ko waxa ka jeey sharta dear student
Mendu, benih mau Malaysia. Mahad amal tak bila syaraf tu diktai. Bila tan sahib, bila tan tertida ayah nanika, benih, uga fuga ada, uga thana. Bila tuan hasta laki si, benih asih uga fuga ada. Anika nanlo syedirun, sida naya nukat sahib, maha samay, farhad lan. أي نقطة وحكستنا وحن كور مرني دنتي ها أبي بني ما تعرف هاي يا ها لا أوجا إن هذا بني شعلان سو أسمع أديك درادة مو خطر ما أنت وجرة سوء وحبر شدك هذا ديبو Sono, madu. لكن سنيت أيها الغطاء كوب صغري أنا قاعد كوب صغري أنت أنقول يوم كوب يجري مال مال ما كم يدوح أنا قاعد هنا أدي كوب جعلهاي أنا وسجل كعير وحكوب سميناي أيها أدي واحد يقعد ستي هنا أنا كيف قاعد ولقي واحد جعلان جري أدي هنا قرب كسيه ما أنت قرب أيام كسي صوبت أو رقد فرينك أدي قاعد ستي أيام أنا قاعد كوب سديري بني ما حد يقطعك تاني ما حد يعلس ما حد يقفك أتي بني أنا كا وأكو شالاد بني وأكو بري واحد بدن أيام كتبوي مرتب مدا عايز بني وأكو بري إنسان قا مرتب ما نخوني أنا كتبوي وارد رمي وأكو شيء بني ما ورا بني مجوجي لا يخلي يا يا الورم قلامي يا واحد بات أقول اسمه بالكوف فلان يا إيشك إنه لنت مارتا بني ما ندرت هذه ورفات وجرا ولا لا أكبر يا بني كفوا كفوا بني أكبر يا مركلي إيه وقلوا إن أنا هدي أرتنا لكل نيكا ومجال وقت قوي هدي أرت كجار يا انتلي جو
kubriya gabadheedi kaala ninkayga ayaa dhaawac ii caawi isbitaalkayga waa kubriya gabadheedi bliisi kaala ii qaad ninkayga waa kubriya gabadheedi ninkeende gabadheedi telefoon kaal mari dhib baan ku yara hadle Joji, intee saa tahay? Aniga waxaan dhaqtarad. Dhaqtarad ma? Ah, bella tahay. Haye, habadan oo wareegtoodana intee keentay? Naagtaani tiida isaa wadatay. Ma fahantay duqa? Ama tali naagtaani lifta ayaan siin iyo kali. Aniga inay ardayda ayaan waxba aan bartaa. Rumeesh, aam sare. Telefoon kaan ayaa iskale. Aniga iskale. Ha, aniga. حد سوقف كليين كما وعن أمي أس ها أم أمي يا ها ها وريا سوق عي يا وين بريا السيدة حركة حل السيدة وها وحما بكم قادم إذا جيس تلي أنا ينات سوحنا قد حي أبي راتي ما شرتو قلت يا دواي ستا ما نقرنا يا نوناتن يري مغل هذه وقف عاد ما تهم سؤال وغبا يا جواب ما وحي هناك تان كوكو صوت داري ننك هذا إنو كوكو قدر أوريا اسكتر هذا مرد من ننك يشرفت سيح كشفت ميدلي كالي ميدلي كالي السيدة يا السيدة لا كالي قلت ايه السيدة يا قبلي سمرك على الجورنالة وقدن حلو صوت داري يا بني هاي بني كانت باركوا اليوم ما حكوا داي مدوا هداي كرادين سبحان الله يا مدوا ها سبحان الله ما بحوي نكسر هاد ما قولك ماشي جرتو قبرتي ما بلا يا هاي بني هاي يا وين بني مدوا إديم هلا مندو أبوني مندو حقي جبتا مندو معاكو بداي أبوني أنا إيش يا معاكو بداي معاكو أستا جيل قاية جوغا أسكري صاحت ولي أهي قتل ماما الدمر كحين حين ها أي رجو يا أبوني أبوني أكبري لا يا بشي قبل ما أحب بلوضة أنا مولي قشي دي قشي بلا رب لا يا تلفون بالي يدي بطي كالي محان قلوش دانيك يا محان ديك دان سهانيك محان سمي وحما سمين ميا ديك انيك وحان سمي قرر وريا قبرت دي معي قلوشت محان وشهرت وريا ديك ابو قبري فيرا ديك حدرتان واحوا ساعة سستايا اما لينايا فيرا حدرتان حالتا ايه قبرت ديك سوكنتاي واحان اوذل نامي سوريا وريا صورك ما كقاعد تدي واك قاعد تليين حد بيرتان يا عقاب وريا مريسا وريسا وريا وريسا زورا حد شغل فيرويا كرم زوجة شذي توما وريسا خخنينا خخنينا أيو أيو قدر هذا بناك صبح وحوق تينا نقدر فيني أو كم هي وركا اسمع كنت بريس واح يا لك لو جانا يقف كعقاب تمر يا مركي جورنال كل قصو قرب قبل يسأل الله أبين أيو ليش حتى أيه بلاو تاعي لما يصير كذا أنا نيجا يا ليجا قبها يا مفهوم توريا أذيع تليه وديز أنا مسور تم حاوي إذا بريما لا والله ما حيسس إني ما قاعد كذي شو خل وجهي قاعد أحوكها لا استوسي أسمعي وراي جوكس مرة جوكس أحب أصلني كم الله ما بيجي كالي ورا أواك وديني إيش ترى حد درتنا أيات إيسو قاعد كشي سيدا أنك قاعد جوسن لهنا أنا جا أي أقان واحد يقص مس واحد سوستا أيوم لنا يا سومان كالوريا فيري حاسك موجودة ماشي ايكو جرتو ايه فور وجده بس كيك بلن ايه فور بايا مندو وريا كالي ايه مستو كالي مندو استريو استر واكو بريا مندو حاسكيك استر حاسمين حاسمين واكو بريا حاسكا جركي دايك قاعد امس Bunny!
Jump.